ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون قال النبي الكريم صلى الله عليه وآله وسلم النكاح من سنتي وقال عليه السلام من رغب عن سنتي فليس مني صدق رسول الله صلى الله عليه وآله وسلم لا إله إلا الله محمد رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله منظور احمد صاحب دی بیٹی کلثوم بیوی کا نکاح تھوڑے نال 5000 روپے ہمارے شریعت کے بدلے کیتا قبول ہے بیوی کا نکاح تھوڑے نال 5000 روپے ہمارے شریعت کے بدلے کیتا قبول ہے منظور احمد صاحب دی بیٹی کلثوم بیوی کا نکاح 5000 روپے اللهم كما ألفت وباركت بين سيدنا آدم عليه السلام وسيدتنا حواء عليها السلام اللهم كما ألفت وباركت بين سيدنا إبراهيم عليه السلام وبين سيدتنا سارة وسيدتنا هاجرة سلام الله عليهما اللهم كما ألفت وباركت بين سيدنا يوسف عليه السلام وبين سيدتنا زليخا عليه السلام اللهم ألف وبارك بينهما كما ألفت وباركت بين سيدنا موسى عليه السلام وبين سيدتنا سكورة اللهم ألف بينهما وبارك بينهما كما ألفت وباركت بين سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم سيدتنا خديجة الكبرى سلام الله عليها اللهم ألف بينهما وبارك بينهما كما ألفت وباركت بين سيدنا محمد صلى الله عليه وسلم وبين الصديقة الكبرى اللهم ألف بينهما وبارك بينهما كما ألفت وباركت بين سيدنا ومولانا علي المرتضى کرم اللہ وجہ الکریم بین السیدہ فاطمة الزہراء سلام اللہ علیہا یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ ان پاکیزہ مقدس جوڑوں کا میں نے ذکر کیا ان کی برکات میں سے کچھ حصہ کچھ چھینٹے اس نئے جوڑے کو عطا فرما یا اللہ ان کی زندگی شادی کی حقیقی خوشیوں سے بھرپور ہو مولا کریم ان کو زمانے کے حادثات سے اپنے حفظ و امان میں رکھ شادی کی برکتیں عطا فرما الہ العالمین اپنی خصوصی مہربانیاں لطف و کرم عطا فرما یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث لا الہ الا اللہ مبارک اشرف مبارک ہے آبد